نطالب الجبناء الرعناء، صرخة هاشمية محمدية صدرية مع الحوزة العلمية الناطقة، الجبناء اللي يهددون السيد القائد مقتدى الصدر. ما عاش اللي يهدد سيد مقتدى أبناء مدينة الصدر. يا جاهزون يا سيدي يا مولاي يا مقتدى الصدر، جاهزون. ما عاش اللي يهددني يا سيدي يا مولاي يا مقتدى الصدر. كل احنا بداية لهذا الوطن. اوصل رسالة للحكومة الفاسدة، كل من يجيب سماحة السيد القائد مقتدى الصدر. كل احنا يعيش مقتدى الصدر. رسالتي معه، رسالتي للعالم كله، رسالتي للعالم كله. السمعون لا حد يتدخل بشؤون العراق يا باطلين يا خونة، احنا اخواننا. بسم الله الرحمن الرحيم.